سلام كميت صنع فتواتن كبراتن نايزي يوتيوب channel تخطاتلتي نزعلت سحرنا لكم حاصر تنوانون زيناتات كم تلمد حزنا لكم قريبنا لنا فلما لايك شير سبسكرايب እንዳገበርኩም ክሳብ ፍጻሜ መደብና ሓቢርኩም ንኽትጸንሑ ብኽብርን ዕድም سعود عرب زمدبرا عم مصارين معدنن ورق الندادن اتنطف تكال مصاري ورق اندحساس ندادن اتنطف تكال مصاري ورقي سعود عرب تبحال تكال ابز عمد ايرترا خاب تركبنا عدنان دحساس ندادن نختكايد كان منግስት سعود عرب بلاو فقاد حاتي تخم زلن لچنساب زرخبل اوان دما اب ايرترا تركبن هاغرات عم معدان ورقن دحساس ندادن للي 15 بليون دولار وفر خغبر مدب حزين قاسقس مهلاون تغليصو إذا سعود عرب زمدبرا سعوداوي تكال أب كلتش حنشم منتن زتمسرتت كوينا أب زوان زي أب سعود عرب أم 150 بوتاتات نتفتات التكايد كوينا أب سعود عرب عدنا نخطفت دما أب 25 بوتاتات لتشنسا خمزلواي قلت حج دما خاب سعود عرب وصعي اسكا كلتش حن سالسان بزل غزي أب استفالالي حقرات أم عدان ورقي دحساس ندادن نختساتف مدب حيزا تنقاسقاس بزلاتو لغزي كان منግስት سعود عرب وصعي ام مداي عدنا وفرن ختقبر زخلا 162 لچن صحاتي تاخم زلا از فقاد مسوهابا دما اب ايرترا ግብፅን ام مداي عدنا ورقن دحساس ندادن وفر ختقبر مخانا تغليصالو كم زفلت اب ايرترا اقديمون اب فنكو ناي سعود عرب نعدنا تكال وفر غيرا تسرح محلاوا دما يفلت اب دحساس ندادي زنطف كوبانيا سعود عرب اوزيون اب دحساس ندادي اب گماگم بحري دحساس يكايد كم زلو زفلت كينو اب تزحالف معلتات ون ات كوبانيا ندادي خم زرخبه گليصو زنبره كينو ات خباب گن ابي كم زخونه ايگلصن قداماي منستر دكتور كاميل إدريس سمراح لعلواي لوخ سودان ناي كلتا معالتات ناي سرع عودت نمكياد لو مينا بس مرأتيو اتلوخ منستر قدايت وصا امباسادر ماهلي الدين سالم منستر بحل حبريتان توريزمن اتو خالد علي سر كم اون كالوت حالفت حزي مصي زلو اتلوخ اب حقراو معرفو نفرتس مرا ابزا تول وان بمنستر قدايت وصا عثمان صالح موقع قبابلا تغيرلو قداماي منستر دكتور كاميل لأخن مس بريزيدنت إساياس أفورقي بمرخاب عم معباي كلتياو قدات معبالتات أب قجت السودان كم أون قالو تقدست نخلتي ربح زلهم قدات كزاتيو مدبتت حيزلو تماسا زينا قداماي منستر سودان دكتور كاميل إدريس أب إيرترا وقع عودت نمكياد نابس مرا تبقي سلو قداماي منستر سودان دكتور كاميل إدريس نخلت معالتات تصنح وقع عودت ناب إيرترا نمكياد لو منابس مرا تقعيزو زدما دحر سلطان كابز حزن فلما أوانيو منستر قدات وصاي أمباسادر محدين سالمون منستر بحلي كاليد العسيرن زركبوم لأخ مريحو ركب سودان إيرترا نمتنخار مس بريزيدنت إساياس أفورقي كراخبيو اتعودت إيرترا من رقاء سودان تقبرو دقف بمهناز عاب نقدي بحل صاصتا متحبار نمعماق زعلم ايو شقرافسي بعل حريمات اوي منستر زينا اتيمان قبر مسكال عزي قداس اوانا وملسي منستر زينا إيرترا اتيمان قبر مسكال نحاسوتات اقجل بلسقنا بزي بيتاو مواتر محير تجني قبزل واللوان هدمان قرميت امري صلو بقبصته تسفا قدايتن متحلاك كبار عوز حلن زل خونتات نم مخناي بسلبتا حاسوتن تقنن نيرترا زخصص دبدابيتات كاب حبرات هاجرات جميركا نابستفالالي اكلات محبرسب عالم كلئخ قنيو كم تمثل عرب زبلو هاري من بوخيو قدي من طريعي ينغرو نتي إيرتراوያን ببزح مسوات تشبط وناصنت بدمصم زراغاغص ول علاونت اب كند مخبار بحقاو منغدي مسغورباب تخسر حاب كند مفتان ناب تهديدن فخران تصمد منغست بلصغنا سنفنون فرحاتن اب كند معمان نيرترا علامه مغبار مقصلتا مهدمي وشطاو صغمو يو حوحات نحاسوتات منستر قدايت وصا ኢትዮጵያ ነት حوحات مس إيرترا خوينا ክትወረን ትዳለላ በመባል ናብ ውድብ ሕቡራት ሃገራት ሰደድዎ ናይ ኣውያት ክሲ ኾኒናቶ እስራኤልን ሐማስን ኣብ ቀዳማይ ምዕራፍ ውጥን ሰላም ቃዛ ተስማዕሚዖም እስራኤልን ሐማስን ኣብ ቀዳማይ ምዕራፍ ውጥን ሰላም በመስማዕምዖም ነቲ ኣብ ቃዛ ዝካየድ ዘሎ ግጭት ንምብቃዕ መንገዲ ጸር ክኸውን እዩ بمسرة توتن حماس نتم كساب حج حزوهم زل عسرا بهوت زل وجهه كفت حمن كلا إسرائيل دما سراويتان أبز تسمع معلوم اسمر كتسحبن أستاد كل التشح فلسطينيين أسرات حركته تصن مخنا من جتات نبي سحب برام مرحت عالم فلسطينيين إسرائيليين نتزينا بحاجز تقبلا ملبو انت خونه كمن قازا من محد راز امسول زرزرات غنا خزاربو ليهم قداماي منستر اسرائيل بينامين نتانياهو اسرائيل عباي معلتي ابن بوال نتسمع معنى مصداق لمحمس كابيني منسترات كصوع مخانو غليصو
ተቀባልነትን ተረኺቡ ድሕሪ ተኣኺባ ብቅጽበት ምቁራጽ ተኽሲ ኣብ ግብሪ ክውዕል ምዃኑ ሓደ ላዕለዋይ በዓል ስልጣን ፍልስጤም ንቢቢሲ ሓቢሩ። እስራኤል ኣብተን ቀዳሞት 5 መዓልትታት ዕለታዊ 400 ናይ ረድኤት መኻይን ናብ ቀዛ ከኣትዋ ክትፈቅድን ኣብ ድሕሮት መድረኻት ድማ እቲ ቁጽሪ በብቕርብ ክውስኽን ምዃኑ ተሓቢሩ። ሓደ ላዕለዋይ በዓል ስልጣን ዋይት ሃውስ ንሲቢኤስ ኒውስ ኣብ ዝሃቦ መግለጺ ምስሓብ ሰራዊት እስራኤል ትሕቲ 24 ሰዓታት ክወስድ ከም ዝኽእል ሓቢሩ። እዚ ምስ ተዛዘመ ሓማስ ነቶም እቲ ዕጡቕ ጉጅለ ብ7 ጥቅምቲ 2023 መጥቃዕቲ ብዘካየደሉ እዋን ካብ እስራኤል ዝወሰዶም ጅሆታት ንምፍታሕ 72 ሰዓታት ክህልዎ እዩ። ሓማስን እስራኤልን ድሕሪ ናይ 3 መዓልትታት ዘይቀጥታዊ ዘረብ ኣብ ግብፂ ዝተስማዕምዕሉ ብዓብዩ ቀዳማይ ክፋል ናይቲ ትራምፕ መወዳእታ መስከረም ዘቕረቡ 20 ነጥብታት ዝሓዘ ውጥን ሰላም እዩ። ሰበስልጣን ሓማስ ንቢቢሲ ኣብ ዝሃብዎ መግለጺ ፍልስጤም እስራኤል ንኽትፈትሖም ኣብ ግብፂ ንዝርከቡ መንጎኛታት ኣብ ዘቕረበቶ ዝርዝር ከም በዓል ማርዋን ባርጎቲ ዝኣምሰሉ ኣዝዮም ስሙያት ሰባት ይርከብዎም። ፍልስጤማውያን ንማርዋን ከም መጻኢ ፕሬዚደንቶም እዮም ዝርእይዎ። ይኹን እምበር እስራኤል ንኽፍታሕ ተስማዕሚዓ ድያ ተስማዕምዓትን ኣይተፈለጠን። ዝተበጽሐ ግዜያዊ ስምምዕ እውን ክለመዳዋይ ስምምዕ ኣይኮነን። እዚ ማለት ንምፍታሕ ዕጥቂ ሓማስን መጻኢ ምሕደራ ቃዛን ሓዊሱ ካልኦት ወሰንቲ ነጥብታት ገና ክዛቱ እዮም። እዚ ዘተ ካብ ሶኒ ጀሚሩ ኣብ ግብፂ ክካየድ እንከሎ ካብ መንግስቲ ግብፂ ብተወሳኺ ቀጠር ኣሜሪካን ቱርክን እውን ዝርርብ ከካይዳ ኣብ ምሽምጋል ሓጊዘን እየን። እቲ ብ30 መስከረም 2025 ዝቐረበ ውጥን ሰላም ቃዛ ወታደራዊ ስርሒታት ብቕልጡፍ ደው ክብል ዝእምት ኮይኑ ሓማስ 20 ብሂወት ዘለዉ ጅሆዝ ዝተተሓዙ እስራኤላውያን ብምፍታሕን ሬሳታት ናይቶም ኣብ ውሽጢ 72 ሰዓታት ሞይቶም ተባሂሉ ዝእመን ልዕሊ 12 ጅሆታትን ብምርካብን ምልውዋጥ ብኣማኢት ዝቁጸሩ እሱራት ፍልስጤማውያን ክግበር እዩ ይብል። ትራምፕ እቲ ስምምዕ መወዳእታ ናይዚ ሰሙን ከም ዝውዳእ ብምግላጽ ብረቡዕ ናብ ማእኸላይ ምብራቕ ክገይሽ ከም ዝኽእል ክእንፍትን ከሎ እዚ ድማ ልክዕ እቶም ጅሆዝ ዝተተሓዙ ሰባት ዝፍትሑሉ እዋን ክኸውን ትጽቢት ከም ዘለዎ ገሊጹ ኣሎ። ሓማስ ኣሜሪካን ካልኦት መንጎኛታትን እስራኤል ነቲ ስምምዕ ብዘይ ምንጻግ ወይ ምድንጓይ ክተተግብሮ ክሰርሑ ጸዊዑ። እቲ ዜና ኣብ ደቡባዊ ቃዛ ኣብ ዝርከብ ጸልማት ጎደናታት ካንዩኒስ ምስ ተሰምዐ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ሓጎስ ፈጢሩ። ፎረም ስድራቤታት ጅሆዝ ዝተተሓዙ እስራኤላውያን ኣብ ዘውፅዎ መግለጺ ድማ ንፕሬዚደንት ትራምፕ ዓሚቕ ምስጋና ነቕርብ ብምባል ታሪኻዊ ስርሒት ኢሎሞ። ሕጂ ካቢነ ሚኒስተራት ጸጥታ እስራኤል ክእከብ ምዃኑን ስዒቡ ድማ ሙሉእ ኣኼባ መንግስቲ ብምክያድ ፍልስጤማውያን እሱራት ቦቶም ዝፍትሑ ጅሆዝ ዝተተሓዙ ሰባት ንምልውዋጥ ፍቓድ ክህብ ተጽቤት ይግበር። ሓማስ ናይ መወዳእታ ምጽዳቕ ዝርዝር እሱራት ከም ዝጽበእ ኣረጋጊጹ ኣሎ። ኣብ ዓዲ እንግሊዝ ዝመደበሩ ኤርትራ ፎከስ ዝተባሃለ ጉጅለ ኤርትራውያን ምሁራት ኢትዮጵያ ብመሬት ኤርትራ ቢላ ኣፍ ደገ ባሕሪ ንምርካብ መሰል ከም ዘለዋ ብተካይዶ ዘላ ተወጋእ ትረኻ ዓብይ ስክፍታ ከም ዝሓደሮ ገሊጹ። ዝኾነ ከምዚ ዝኣምሰለ ስጉምቲ ብምፍራሕ ብኣስገዳድ ይኹን ብወራር ንሃገራዊ ሕጊ ቻርተር ሕቡራት ሃገራትን መሰረታዊ መትከላት ሕብረት ኣፍሪቃን ብፍላይ ድማ ነቲ ካብ መግዛእታዊ ምሕደራ ዝተወረሰ ደባት ምኽባር ደጊሙ ዘረጋግጽ ኣዋጅ ካይሮ 1964 ቅሉዕ ምጥሓስ ክኸውን እዩ ኢሉ እዞም ጉጅለ ኤርትራውያን ምሁራን ብ8 ጥቅምቲ 2025 ናብ ሕቡራት ሃገራት ሕብረት ኣፍሪቃ፣ ሕብረት ኣውሮፓ፣ ዓረብ ሊግ፣ ኣሜሪካን ካልኦት ሃገራትን ማሕበራትን ኣብ ዝለኣኽዎ መልእኽቲ ዝኾነት ሃገር ናይ ካሊእ ሃገር ደው ብሓይሊ ክትቅይር ሕጋዊ ወይ ሞራላዊ መሰል የብልናን። ቀርኒ ኣፍሪቃ ድሮ ብሰንኪ ኩናትን ግጭታትን ብዙሕ ዋጋ ከፊሉ እዩ። ከም ውፅኢቱ ልዑል ስቃይ ሰባት ምምዝባልን ምሕማሽ ቁጠባን ኣስዒቡ ካሊእ ተወሳኺ ምትፍናን ድማ ንክልቲአን ሃገራትን መላእቲ ዞባን ኣዕናዊ ክኸውን እዩ ብምባል ኣጠንቂቖም። ሰበስልጣን ኢትዮጵያ ብዛዕባ ዋንነት ባሕሪ ኮነ ወደብ ዓሰብ ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ብቕላዕ ክዛረቡ ዝስምዑ ኮይኖም ኣስመራ እውን መልሲ ክትበሉ ጸኒሓ እያ። እምበኣር ከስ ነዚ ዕለት ዝሓረናልኩም ሓፀርትን ዋናውን ዜናታት ነዞም ተኸታተልኩሞም ይመስሉ ነይሮም። ቀጻሊ ብኻልኦት ሓበሬታታት ክሳብ ንራኸብ ሰሰናዩ።